الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. مختصر حمد و ثنا اور درود و سلام توں بعد، واجب الاحترام معزز سامعین کرام، دوستو، بھائیو، عزیز ساتھیو، اللہ تعالیٰ دی پاک کلام مقدس کتاب دے وچوں ہک آیت مبارکہ تلاوت کیتی ہے۔ اللہ رب العالمین توں دعا ہے کہ اللہ خالق کائنات میں طالب علم کوں حق سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ بیان کرݨ توں بعد اللہ رب العزت میݙے سمیت اساں ساریاں کوں ایندے اتے عمل کرݨ دی وی توفیق عطا فرماوے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دا صحیح فرمان ہے، آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ایں جیڑھی دنیا اچ اساں راہندے پئے ہیں، زندگی گزریندے پئے ہیں اور زندگی بسر کریندے پئے ہیں، نبی علیہ الصلوٰۃ والسلام نے ایں دنیا دی حیثیت بیان فرمائی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ایں دنیا دی حقیقت بیان فرمائی ہے۔ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، ایں دنیا دی حیثیت اللہ تعالیٰ دے ہاں مچھر دے پر دے برابر وی کوئی نہیں۔ یعنی کہ دنیا اے جتنا رب تعالیٰ دے ہاں حقیر ہے، جیڑھی دنیا ساݙی نظر اچ ٻہوں کجھ ہے، ایں دنیا دے اندر اساں رہ کے ہک ݙوجھے نال الاوݨ گوارا نہیں کریندے، دشمنیاں بݨائی ودے ہیں۔ ایں دنیا اچ رہ کے اساں نمازاں ضائع کیتی پئے ہیں، ایں دنیا اچ رہ کے اساں روزے ضائع کیتی پئے ہیں، ایں دنیا دے اندر رہ کے اساں ٻہوں کجھ کریندے پئے ہیں، حالانکہ ایندی حقیقت، ایندی اللہ تعالیٰ نے حیثیت بیان فرمائی ہے۔ اللہ کریم نے فرمایا، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، مچھر دے پر دے برابر وی نہیں۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام دی ایہا ہک حدیث مبارکہ ہے، آپ نے فرمایا، اگر ایں دنیا دی اللہ تعالیٰ دے ہاں کوئی حیثیت ہوندی، اللہ کہیں کافر کوں ہک گھٹ پیوݨ واسطے پاݨی وی نہ ݙیوے ہا۔ ایندا مطلب ہے، ایں دنیا دی کوئی حیثیت نہیں۔ جیڑھی دنیا اچ اساں راہندے پئے ہیں، مر مٹݨ واسطے تیار ہیں۔ اللہ پاک نے ایں دنیا دے متعلق اعلان فرمائے۔ اللہ فرمیندے، وما الحیاة الدنیا الا متاع الغرور۔ اے جیڑھی دنیا ہے، دھوکے دی دنیا ہے۔ اللہ پاک نے ٻئے مقام تے اعلان فرمائے، انما الحیاة الدنیا لعب و لہو۔ اے جیڑھی دنیا ہے، کھیل تماشے دا ناں ہے، کھیل تماشے دا ناں ہے۔ لہذا ایں دنیا اچ رہ کے اساں کرݨا کیا ہے؟ ایں دنیا اچ رہ کے اساں کیڑھا کم کرݨے؟ اور جیڑھا کم ساکوں جنت ݙیوا سڳدے، اور جیڑھا کم اساں کروں جہنم توں آزادی ساکوں ݙیواوے، او کیڑھا کم ہے؟ میݙے معزز سامعین، مختصر وقت دے اندر صرف ایہا بات عرض کریساں کہ دنیا ختم تھی ونڄݨی ہے، دنیا دا نام و نشان ہی مٹ ونڄݨے۔ اور اللہ پاک نے ایں دنیا دے متعلق اپݨی مقدس کتاب دے اندر اعلان فرمائے، کل من علیہا فان، اے دنیا فانی ہے، فنا تھی ویسی، ایں دنیا دی کوئی شے نہ راہسی، کوئی شے نہ راہسی دنیا دی۔ اللہ نے واضح کر ݙتے۔ میݙا بھائی، جیڑھے ویلے دنیا دا کوئی شے نہ راہسی، دنیا دی ہر ہک شے ختم تھی ویسی، ول ایں دنیا دے اتے رہ کے جھیڑے جھڳڑے کیوں پئے کریندے ہیں؟ ول ایں دنیا تے رہ کے ہک ٻئے کوں قتل کرݨ دے منصوبے کیوں پئے بݨیندے ہیں؟ ول ایں دنیا دے اتے رہ کے ہک ٻئے دے اتے ظلم تے زیادتی کیوں پئے کریندے ہیں؟ جیڑھے ویلے ایں دنیا اچ ہمیشہ رہݨا نہیں، ایں دنیا اچ عارضی آئے ہیں، عارضی زندگی ملی ہے اور چند ݙیہاڑیں دی، چند سالیں دی زندگی ہے، ول اساں ختم تھی ویسوں، رب دی بارگاہ چلے ویسوں۔ کیوں نہ اساں اپݨی ایں زندگی کوں سوہݨا بݨاؤں، اچھا بݨاؤں، بہتر بݨاؤں۔ ہیں دنیا اچ ہی کیتے ہوئے کم ساکوں آخرت اچ نجات ݙیوا سڳدن۔ ہیں دنیا اچ کیتے ہوئے اعمال ساکوں جنت ݙیوا سڳدن، ہیں دنیا اچ کیتے ہوئے بربادیاں، گناہ ساکوں جہنم دا مستحق بݨا سڳدن۔ لہٰذا اپݨی دنیا اچھی کرو، بہتر کرو، نماز پڑھوں، اللہ دے قرآن دی تلاوت کروں، روزے رکھوں، تہجد پڑھوں، لوگیں نال ہمدردی کروں، خیر خواہی کروں، صلہ رحمی کروں، لوگیں نال تعاون کروں، تاکہ ساݙیاں نیکیاں زیادہ ہوون۔ اور جیڑھی نیکی کروں، ول اوں نیکی کوں سݨواؤں نہ، اوں نیکی دا طعنہ نہ ݙیوں، اوں نیکی دا کہیں بندے کوں احسان نہ جتلاؤں، تب ونڄ کے ایہو جہی نیکی ساݙے کم آ سڳدی ہے۔ تب ونڄ کے ساݙی اے دنیا وی اچھی تھی سڳدی ہے، آخرت وی اچھی تھی سڳدی ہے۔ دنیا دے اتے ہمیشہ نہیں رہݨا، بندے نے مر ونڄݨے، ختم تھی ونڄݨے، دنیا نے وی ختم تھی ونڄݨے۔ جیڑھے ویلے دنیا ختم تھی ویسی، ول کیا تھیسی؟ ول اللہ پاک دی عدالت لڳسی۔ اللہ تعالیٰ دی عدالت لڳسی۔ اللہ پاک نے فرمائے، واتقوا یوما لا تجزی نفس عن نفس شیئا۔ او ݙیہاڑ لڳسی، جیڑھے ݙیہاڑ دے اندر کوئی بندہ کہیں دے کم نہ آسی۔ او ݙیہاڑ لڳسی، یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ۔ اللہ دی عدالت ہوسی۔ اتھاں تے ہر بندہ دھرکدا بھڄدا ودا ہوسی۔ اولاد پیو ماء کوں سنڄاݨیسی نہ، پیو ماء اولاد کوں نہ سنڄاݨیسی۔ اے جیڑھا اوکھا ݙینہہ اور اے جیڑھا مشکل ݙینہہ، رب دی بارگاہ دا ݙینہہ لڳݨے اور اللہ دی عدالت اچ تساں اساں پیش تھیوݨے۔ اور اللہ دی عدالت جیڑھے ویلے لڳسی، ول اللہ پاک نے تہاݙے میݙے کنے حساب گھنݨے۔ ول اللہ پاک نے تہاݙے میݙے کنے حساب گھنݨے، ہر ہک شے دا حساب ݙیوݨے، راتیں دا حساب ݙیوݨے، ݙینہیں دا حساب ݙیوݨے، منٹ اور سیکنڈ the حساب ݙیوݨے، گھنٹے دا، ہک لحظے دا اللہ پاک نے حساب گھنݨے۔ او اللہ پاک دی مرضی، مختلف حساب۔ اللہ پاک نے فرمائے، ثم لتسألن یومئذ عن النعیم، ہر ہک نعمت دے بارے سوال کریساں۔ ہر ہک نعمت دے بارے سوال کریساں، پچھساں۔ ہتھیں دا استعمال، اے ہتھ اللہ دی نعمت ہے نا جی۔ اللہ پچھسی بھئی انہیں ہتھیں دا استعمال کیویں کیتا ہوی؟ اللہ پچھسی انہیں اکھیں دا استعمال کیویں کیتا ہوی؟ اللہ پاک نے سوال کرݨے، انہیں کنیں دا استعمال کیویں کیتا ہوی؟ اللہ پاک نے سوال کرݨے، ایں عقل دا استعمال کیویں کیتا ہوی؟ اللہ پاک نے سوال کرݨے، دل دا استعمال کیویں کیتا ہوی؟ اللہ پاک نے سوال کرݨے، تیݙی سوچ اچھی ہئی یا بری ہئی؟ اللہ پچھسی۔ ہر ہک شے دے بارے اللہ پاک نے سوال کرݨے اور پچھݨے، تساں اساں جواب دہ ہیں۔ اللہ پاک دی عدالت اچ پیش تھیوݨے، رب دی بارگاہ اچ ہر بندے نے کھڑا تھیوݨے اور ہر بندہ اللہ پاک کوں جواب ݙیسی۔ ذرا آخرت دے بارے سوچو، ساݙی آخرت کینجھی تھی؟ اساں کݙہیں آخرت دے بارے سوچے؟ اگر نسے سوچا تے اڄ سوچوں۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر بیشتر مقامات دے اتے اے بات سمجھائی ہے۔ اللہ فرمیندے، تساں کیا کرو؟ آخرت کوں ترجیح ݙیو، آخرت دے بارے سوچو۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، اللہ فرمیندے، تہاݙے سامݨے دنیا دی حقیقت وی آ ڳئی ہے، دنیا دی حیثیت دا تہاکوں پتہ وی لڳ ڳئے، لیکن پھر بھی تساں کیا کریندے ہو؟ اللہ پاک نے فرمایا، بل تؤثرون الحیاة الدنیا، ساری دنیا دی حقیقت دا پتہ لڳ ڳئے، سارے دنیا دے معاملات دا پتہ لڳ ڳئے۔ اللہ پاک نے فرمایا، اے آسمان دنیا دا آسمان ہے، ایں نہیں رہݨا۔ اے سورج دنیا دا سورج ہے، ایں نہیں رہݨا۔ اے رات دنیا دی رات ہے، اے وی نہ رہسی۔ دنیا دی ہر ہک شے ختم ہو ویسی، فنا ہو ویسی۔ اللہ فرمیندے، تہاکوں ہر ہک شے دا پتہ وی لڳ ڳئے، لیکن پھر بھی تہاݙے عقل دے اندر بات نہیں آندے۔ تساں اللہ دی کلام دے اتے یقین نہیں رکھدے، اعتماد نہیں رکھدے۔ بل تؤثرون الحیاة الدنیا، دنیا کوں ترجیح ݙیندے آؤ، اللہ دے دین کوں ترجیح نہیں ݙیندے، دنیا کوں ترجیح ݙیندے آؤ، دنیا دے معاملات پہلے رکھدے آؤ، اللہ دا دین بعد وچ رکھدے آؤ۔ اوئے دنیا کوں کے جتنا حیثیت ݙیندے آئے، ذرا توجہ کر، اللہ دی قسم چا کے آہداں، اذان تھی ونڄے، بندہ دکان دے اتے ٻیٹھا ہووے، ہݨ وزن پیا تھیندے، دنیا دا وزن، اللہ دے دین دا وزن، دنیا دی حیثیت، اللہ دے دین دی حیثیت۔ اذان ہو ویندی ہے، بندہ دکان دے اتے ٻیٹھا ہویا ہے، بندے دا دل نہیں کریندا اللہ دے گھر دے اندر آوے، آ کے نماز پڑھے۔ آہدا کیا یار، گاہک آیا کھڑے، 5 منٹ، 10 منٹ، 20 منٹ انتظار چا کریندے، نقصان کیا تھیندے؟ نماز چلی ویندی ہے، نماز چھوڑ ݙیندے جماعت نال، ول آ کے کلھی نماز پڑھدے، ہک نماز دا ثواب ملدے۔ اے ہے دنیا، ایں دنیا نال ساکوں بڑی محبت ہے۔ نہیں پیار تے اللہ دے دین نال پیار نہیں، اسلام نال پیار نہیں، ساکوں اپݨی آخرت نال پیار نہیں۔ میں سمجھداں او بندہ اپݨے آپ نال دھوکا پیا کریندے، او بندہ اپݨے آپ نال فراڈ پیا کریندے، جیڑھا اپݨی دنیا کوں سوہݨا نہیں بݨیندا، جیڑھا اپݨی دنیا دی فکر نہیں کریندا۔ دنیا دی فکر ایویں تھیسی کہ برائیں توں بچیا ونڄے اور نیکیاں کیتیاں ونڄن، تب ونڄ کے تہاݙی ساݙی دنیا دی فکر ہے۔ ول آخرت وی سوہݨی، قبر وی سوہݨی، حشر وی سوہݨی، ول حساب و کتاب وی سوہݨا، ول رب دی بارگاہ اچ بندہ جواب وی ݙیندا کھڑا ہوسی۔ اللہ نے ہر ہک نعمت دے بارے سوال کرݨے۔ قرآن کریم اچ اللہ نے ٻئے مقام تے اعلان فرمائے، ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا۔ اللہ فرمیندے، خاص طور تے انہیں ترائے نعمتیں دے بارے سوال کریساں۔ کیڑھیاں نعمتاں؟ ان السمع، کنیں دے بارے اللہ فرمیندے سوال کریساں، والبصر، اکھیں دے بارے سوال کریساں، والفؤاد، دل دے بارے سوال کریساں۔ مختلف اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر آیتاں نازل فرمائے کہ میں اے تہاکوں ذہن بݨیندا ٻیٹھاں، تہاکوں سوچ ݙیندا ٻیٹھاں بھئی آخرت دی تیاری کرݨی چاہیدی۔ دنیا دا کوئی پتہ نہیں، پتہ نہیں اتھوں اٹھی وی سڳدے ہیں یا نہیں سے اٹھی سڳدے۔ ساکوں آخرت دی تیاری کرݨی چاہیدی ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر اعلان فرمائے، اللہ فرمیندے، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اللہ تعالیٰ نے فرمائے، اے لوگو، تہاݙے حساب دا وقت قریب ہے، تہاݙے حساب دا وقت قریب ہے۔ وهم في غفلة معرضون، اڄاں وی تساں غفلت دے اندر آؤ، اڄاں وی تساں سستی دے اندر آؤ، اڄاں وی تساں اللہ تعالیٰ کنے اعراض کریندے ودے آؤ، اللہ دے دین کنے اعراض کریندے ودے آؤ، اللہ دے مساجد کنے اعراض کریندے ودے آؤ۔ اڄاں وی تہاݙے دلیں دے اندر اللہ پاک دی محبت پیدا نہیں ہوئی، اڄاں وی تہاݙے دلیں دے اندر اللہ دے قرآن دی محبت پیدا نہیں ہوئی، اڄاں وی تہاݙے دلیں دے اندر اللہ دے گھر مساجد دی محبت پیدا نہیں ہوئی، اڄاں وی تہاݙے دلیں دے اندر نیکی والے کمیں دی محبت پیدا نہیں ہوئی۔ وهم في غفلة معرضون، اڄاں وی اعراض کریندے ودے آؤ، اڄاں وی بدکاریں دے اندر زندگی گزریندے پئے آؤ، اڄاں وی شرابیں دے اندر زندگی گزریندے پئے آؤ، اڄاں وی بدمعاشی دے اندر زندگی گزریندے پئے آؤ، اڄاں وی تساں اپݨے آپ کوں تبدیل کرݨ دی کوشش نہیں کیتی۔ اللہ پاک نے فرمایا، تہاݙے حساب دا وقت قریب ہے، حساب دا وقت قریب ہے، حساب دا وقت قریب ہے۔ او دنیا کائنات دے لوگو، جیڑھے ویلے مر ونڄݨے، دنیا چھوڑ ݙیوݨی ہے، قبر دے اندر چلیا ونڄݨے۔ قبر آئے گی تو سمجھو حساب و کتاب شروع، حساب کتاب شروع، کیونکہ قبر دے اندر ترائے سوال کیتے ہوئے۔ تہاکوں آپ کوں پتہ ہے پیا، ساݙے کنے زیادہ تے تہاکوں پتہ ہے۔ ترائے سوال کیتے ویسن۔ اور نبی علیہ الصلوٰۃ والسلام دا صحابی ہے حضرت عثمان رضی اللہ عنہ، بڑی آخرت دی فکر ہے انہاں کوں۔ او آخرت دے بارے سوچیندے ہن۔ حالانکہ نبی علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ کرام کوں کئی دفعہ جنت دی بشارت ݙتی ہے، جنت دی ضمانت ݙتی ہے، لیکن انہیں دی پھر بھی کیفیت اور حالت اے ہئی۔ حضرت عثمان رضی اللہ عنہ جیڑھے ویلے کہیں قبرستان وچوں گزرن ہا، زار و قطار رووݨ پو ویندے ہن۔ حضرت عثمان دے سامݨے قبر دا تذکرہ کیتے ونڄے ہا، حضرت عثمان رووݨ پو ویندے ہن۔ ساتھیں پچھے، عثمان، روندا کیوں ہیں؟ تیݙے سامݨے جہنم دا ذکر وی تھیوے، تیݙے سامݨے اللہ دی پکڑ دا ذکر وی تھیوے، تیݙے سامݨے قبر دے عذاب دا ذکر وی تھیوے۔ حضرت عثمان رضی اللہ عنہ فرمیندن، اے میرے ساتھیو، اے قبر آخرت دے منازل دے وچوں، آخرت دے سیڑھیں دے وچوں پہلی سیڑھی ہے۔ اگر بندہ قبر اچ کامیاب ہے، آخرت اچ کامیاب ہے۔ لہذا اپݨی آخرت کوں بہتر بݨاؤ، اپݨی آخرت دے بارے سوچو کہ اساں کیا کجھ کریندے ودے ہیں۔ تہاکوں پتہ ہے، تہاکوں پتہ ہے، جیڑھی جگہ دے اتے ٻیٹھے ہیں بدکاری کریندے، اوہا جگہ تہاݙے میݙے خلاف گواہی ݙیسی۔ اوہا جگہ، اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها۔ انسان آہدا کھڑا ہوسی، تھی کیا ڳئے اینکوں؟ اچھا، ٻی ڳالھ ݙساں، اے تے زمین دی بات، جیڑھی جگہ تے ٻہہ کے بدکاری کریندے ہیں، جیڑھی جگہ تے ٻہہ کے ڈکیتی دے منصوبے بݨیندے ہیں، جیڑھی جگہ تے ٻہہ کے شراب پیندے ہیں، جیڑھی جگہ تے ٻہہ کے لوگیں دے عزتیں کوں چکیندے ہیں، جیڑھی جگہ دے اتے ٻہہ کے اساں اپݨی عقل دا غلط استعمال کریندے ہیں، اوہ جیڑھی جگہ تے ٻہہ کے ساݙے دل اچ غلط سوچ پیدا تھیندی ہے، اوہا جگہ، اوہا زمین، او زمین دا ٹکڑا تیݙے میݙے خلاف گواہی ݙیسی، ول تیݙا میݙا کیا بچسی؟ زمین تیݙی ہے، کوٹھی تیں بݨائی ہے، مکان تیں بݨائے، اوئے الڳ وساخ تے بیٹھک تیں بݨائی ہے، بدکاری کیتی ہے، ایہا زمین تیݙے خلاف گواہی ݙیسی۔ ول کیا تھیسی؟ آخرت دے بارے سوچݨے، آخرت دی تیاری کرݨی ہے۔ اللہ پاک نے قرآن کریم دے اندر بہت سارے مقامات دے اتے ایہا بات سمجھائی ہے، اوئے لوگو، آخرت دی تیاری کر گھنو، آخرت دے بارے سوچ گھنو۔ اچھا، ٻی بات میں ݙسیندا پیاں، اے تہاݙے میݙے وجود تے اللہ پاک نے چمڑی لائی ہے، چمڑا ہے کہ نہیں؟ اے چمڑی اللہ پاک نے فرمائے، وقالوا لجلودهم لم شهدتم علينا، اے تہاݙے وجود دی چمڑی تہاݙے خلاف گواہی ݙیسی۔ قالوا انطقنا الله الذي انطق كل شيء۔ اللہ فرمیندے، دنیا دی ہر شے میں اللہ پاک نال کلام کریسی، میں اللہ پاک نال الیسی۔ زبان تے تالا ہوسی، ہتھ الیندے پئے ہوسن۔ زبان تے تالا ہوسی، اکھیں الیندیاں پیاں ہوسن۔ زبان تے تالا ہوسی، پیر الیندے پئے ہوسن۔ اوئے میرا بھائی، کیا بݨسی؟ جے اڄاں وی تیں میں آخرت دے بارے نہیں سوچا، اپݨی آخرت بہتر نہیں کیتی، ول کیا بݨسی؟ سݨ، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ٻئے مقام تے اعلان فرمائے۔ اللہ فرمیندے، ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب۔ اللہ کریم نے فرمائے، مجرم بندے اللہ پاک دی عدالت دے اندر پیش تھئے کھڑے ہوسن، جیڑھے جیڑھے مجرم ہوسن، جیڑھے جیڑھے دنیا دے اندر غلطیاں کریندے رہ ڳئے ہوسن۔ ماشاءاللہ، خطیب پاکستان، استاد الخطباء، استاد جی، مجرم بندے دے سامݨے نامہ اعمال آویسی، مجرم بندے دے سامݨے ہوسی، اپݨے نامہ اعمال کوں پڑھسی، تلاوت کریسی، تے ول بندہ حیران تھیا کھڑا ہوسی، پریشان تھیا کھڑا ہوسی، تے بندہ جیڑھا ہے نا، اپݨے آپ دے اتے افسوس کریندا کھڑا ہوسی۔ میرا بھائی، اللہ پاک فرمیسی، اقرأ کتابک کفیٰ بنفسک الیوم علیک حسیبا۔ پڑھو اپݨا نامہ اعمال، اڄ دے ݙینہہ تہاکوں کافی وی ہے یا کائنا۔ میݙا بھائی، ہر ہک بندہ سوچے کہ دنیا دے اتے کیا کجھ کتاب تیار کریندے پئے ہیں۔ اے کتاب ساکوں ول پوری دنیا دے سامݨے پڑھݨی پوسی، پوری دنیا دے سامݨے اے کتاب پڑھݨی پوسی، اچی آواز اچ پڑھݨی پوسی، اپݨے کرتوت ݙسݨے پوسن۔ اللہ دی عدالت ہوسی، اللہ پاک فرمیسی، اقرأ کتابک کفیٰ بنفسک الیوم علیک حسیبا۔ جتھاں حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وی ہوسن، حضرت آدم وی ہوسن، ٹوٹل مخلوق ہوسی، میں وی ہوساں، تساں وی ہوسو۔ اللہ پاک نے فرماوݨے، پڑھو اپݨا نامہ اعمال۔ جے تیݙے میݙے نامہ اعمال اچ نمازاں ہویاں تے کیݙی خوش نصیبی دی بات ہے، تہاݙے میݙے نامہ اعمال اچ روزے ہوئے، کیݙی خوش نصیبی دی بات ہے۔ اللہ تعالیٰ توں دعا ہے، میں بندے ناچیز نے جو کجھ بیان کیتے، اللہ میکوں تہاکوں، اساں ساریاں کوں ایندے اتے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔